بسم الله الرحمن الرحيم. جلي برا پشتی شر بدر بدیماهی هاتی اتنافبرا لشکر اسلام و لشکر جاهلیت دا و هفته ظلامش کافر و بباورا هاتینا کشتن لشکر کفر او بهز و شیان خو سرگرم دیتی برانبر هجمارکا که مش خودم باورش کست و پاشکی زفری و ریکا روی گرد و جور دا قصد مکه کر دا مزگینی پریراشی و شرمزاری خو ابدنا دست برایت خوشمکهیا المیدان شری خودم باورت سرکفتی و پشتگرم اپهیزا خوده ات مجیل بون بکم کرنا اخسیر و دست کفتی آوه مسلمانا کشتیت کافره هجمارتن در کفتن هفته کس 20 تشتک جوان اش مظن و کنکنا بون سه روژا لشکر مسلمان المیدان شری ما يعني شروجا هفدي رمضان حتى 20 رمضان الروجا سي پیغمبری صلی الله علیه وسلم فرمان الهوالت خو که کو کلخت کافره ابذشرن کلخت وان 20 تشتك مظنت و يت وكي ابو جهل وعتبي وشيبي وجلك دي الديف داخازا پیغمبری صلی الله علیه وسلم هاتنا کوم کرن و هاوتن اد چالکا پیزدا یکود بیجن قلیب بری آخر را دنسر پیغمبر صلی الله علیه وسلم الهنداوی چال راوستیا و ایک گازیوان کنکنا گر و گوتی ای فلان کره فلانی ای فلان کره فلانی و ناوتوان ایک گوتن او سوزا خود من دایا من بو مبجه اینا اره او سوزا خود هوا دایا هوا بو هوا بجه اینا عمری گوتی ای پیغمبر خود پشتی 3 روزش مرناوان تو گازید که موان گهلتا هيا پیغمبری صلی الله علیه وسلم گوت از بویی که ما یه نفس من دستی دا هوا چیتر شوان گهل منینه بله او نشن بر سوامن بدن خوده هز دوان کو بشن گهل دنگ پیغمبری بن صلی الله علیه وسلم هرچنده مریا هاش ساخا نینجی بله او معجزت بو پیغمبری صلی الله علیه وسلم دا پتر ری دجمنتوی رش ببن پشتی ابدیماهی هاتن شر بدر مسلمان او اخسیر هجماتن یت کو کفتین دستت واندا در کفتن هفته کس وجبرکو او ایکمین شربت نفبرا مسلمان و کافر دا قومی پیغمبری صلی الله علیه وسلم نزانی ده چلوان اخسیرا کرد وجبرکو چو آیت زیبو پیغمبری صلی الله علیه وسلم در باره و مسئله نهاتن خاره پیغمبری صلی الله علیه وسلم پسیارا خو پندک حوالت خویت میزی کرد گوت ابو بکری تو چل بیجی ابو بکری گوت ای پیغمبر خوده او همی براو پسمامتنه ازت بجم اگر تو برانبری هر ایک جوان هندک مالی ور بگیری بومه چیتره ام ده پی ابهیز کوین السر کافره پیغمبری صلی الله علیه وسلم گوت عمری تو چید بیجی کره خطابی عمری گوت اب خوده از وینا بینم یا ابو بکرت بیند فلان کسی مروف منه فلان کس مروف منه اگر تا تو دستیری بدای از دسروی لیدم و عقیل برای علیه ابدا ویدا بکجید حمزه جی بلا برای خو عباسید کجید حتی هر کسا که بزانید دلت ما مسلمان ها قطد گل کافران نینن بلا مروفت نجیبن و اویدها مانیتات این دامه بکشن پیغمبری صلی الله علیه وسلم گوتنا ابو بکی چیتر دید لو بریار دا هر کافره که هندک مالی جیور بگیرن برانبر بردانوی و پشت اینگی بدمه که کم خدای مزن آیتا که دجوار هنر تخاره تیدا گفه که مزن الپیغمبری صلی الله علیه وسلم و ابو بکری کر ما كان لنبي أن يكون له أسرى حتى يثخن في الأرض تريدون عرض الدنيا والله يريد الآخرة والله عزيز حكيم وخدای مزن او رأي يكو عمري ديتي تشيتر ديت جلي برال فيري مدويتن نموناكي اش نمونت فان اخسيرت هني بوهوا وگرين برين كما قوتو بو ايكش اخسيرت كافرايت كو كاتين دست مسلمان ابو العاص بن الربيع بو زافاي پیغمبري صلى الله عليه وسلم ودبجن ابو العاص مروفاكي بازرگان و دولمند بو دم مسلمان جي خاصتي كو فديه بدتن دابتا بردان هنر تا مکجین که خو زینبا کی چا پیغمبری صلی الله علیه وسلم المکه ده هندک مالی فرکت و مسلمانا حتی پی بیت بردان ادبجن زینب رستیا که زیری هبو هیش یا دیکاوی خدیجه بو بری بمرت دابوی دم زینب شی ابکر خالت خوکری دیکاوی خدیجه افرست کهنی دابوی زینب رست که خو هنر تا مدینه ده ظلام خو پی بردد عایشات بجیتن دم پیغمبری صلی الله علیه وسلم رست که خدیجه دیتی بیراوی ده هاتفا
دلی هاتا گوشتن و بیریا کابانی خو خدیجه کر لو گوتوی مروفی ابو العاص گرتی اگر هوا بفت اخسیر بردن یعنی اخسیر زینبه و رست کاویجی بو بزفرینن این آوان پیا پیغمبری صلی اللہ علیہ وسلم کر اجبه نمونه وفاداریا پیغمبری صلی اللہ علیہ وسلم بو خدیجه دیارد بیت پشتی ابو العاص اخسیری وگر یا مکه هیوکه و پشتی خدای مزن امر کری جنکا مسلمان چنا بیت النک ظلام کافر بیتن ابو العاص دستیری دا جنکا خو زینبه کو بچیتا مدینه و بجهیتا باب خو و پشتی اینگی چند سالا که ابو العاص حجی مسلمان بو و هاتا مدینه و او جنکا خو زینب جارکا دی گهشتنا ایک برایت هجا البیستی هی و رمضان پیغمبر صلی اللہ علیہ وسلم اپلشکر خواه داره و وگر یا مدینه پیغمبری صلی اللہ علیہ وسلم بری خود دو ظلام هنرتن دا مزگینی بدن خلق مدینه بسر کفتنه ایکی جوان عبدالله کر رواحی بو و یدی زید بن الحارث بو پشتی پیغمبر صلی اللہ علیہ وسلم شر بدر وگر یا نزیکی هفته که مال مدینه پاشی در کفت غزای کادی یکود بجن غزوة بنی سلیم سی رجا لشکر خدانا نزیک جه بنی سلیمیا بلی چو زورش و ندید لو وگر یا مدینه اد هیو شوال ذو القعد دا اج صالة دوی مشختی پیغمبری صلی اللہ علیہ وسلم باربتش اخسیرت بدر اب فدیه بردان پشتی شر بدر بدنا که کم فاطمه کچا پیغمبری صلی اللہ علیہ وسلم شی پسمام باب خو علی کر ابو طالبی کر و هاتا و گوهستن اب وی چنده صالة دوی جی اج صالت مشختی دیماهیتتن الصالة سیه اج هنارتنا اشهاتنا پیغمبری صلی اللہ علیہ وسلم بو مدینه گلک سرهاتی و قومین دگرنگ و مزن ریدا بون و یاش همیا مزنتر ادوی ساله دا چه بوی شر احد بو الهیوه ده کد بیجن هیوه شواله بری شر احد پیغمبر صلی اللہ علیہ وسلم پهجمارکا غزا رابو بو دور برت مدینه ارمانج جه هر او بو صحمه خوب کتت سر کافر و دین دجمن را جوان غزایا ایک غزوة ذي امر الهيفا دو صفره هيفا دوش في صالك بجن صفر اف غزوها چه ببو پیغمبر صلی اللہ علیہ وسلم بولای نجده وچو و 450 ظلامت گلبون 11 روش پیوه بورندن بلی چه شرط چه نبون چونکی جه مسلمان گهشت بانه کافر اجبر تروین ادوی غزایه دا او سرحاتی نافدار چه ببو دمت بیجن پیغمبری صلی اللہ علیہ وسلم خوش مسلمانا و در کرو چور بنداره که خودریش کر چوب کافره کی وکت رابو ابدزی و خود گهنده الهندابی سری راوستیا شیر خو ریس کرو گوته ای محمد کی دیتا افروکه اج دستت من قرطال کت پیغمبری صلی اللہ علیہ وسلم گوته خوده الویدمی دستی کافری ولرزی وکی مروفه که ترسیای و شیرش دستا کت پیغمبری صلی اللہ علیہ وسلم دست دا شیروی هل گرت و گوته و کی دیتاش دست من خلاص کت اوی گوت کس نه و از شهده دم کو خوده اکی تنه و یب حقی هی و تو پیغمبری وی اینا پیغمبری صلی اللہ علیہ وسلم شیروی داوه دم اف مروفه زبری نک حوالت خو اوان گوته تا چی کر گوت من شیر خوراکر سر سری دا بکجم بله ظلامه که مزن از پاش ولدم هنگی منزانی او ملیاکتک بو لو من باوریت محمد اینا و از چوم سردینوی غزوة دوی ادبجن غزوة بحران اذا الهيفة ربيع الاول اج صالسية چه ببو و چو شرط دا نقومي بون غزوة سية غزوة بني قينقاع بو جالي برا بني قينقاع ايكش ايجاخت جهيا بون يدكل مدينة جيان بري اسلامي اف ايجاخانه ايكش وان ايجاخا بو يدكو پشتوانيا خزرجيات كر و هفالينيا كمكمة نظروان و سروك منافقة عبدالله بن أبي بن سلول دهبو اوان جهيا وكي همي ايجاخ ديت جهية مدينة جلك بين خوشبو مسلمان البدري بسر كفتين و جهية قينقاعي ايكمين دستك جهيا بوك اشكرائي دجمناتيا مسلمانا كري و ازمان دريجيت در حقا پیغمبری دا صلاة والسلام کرین و پیلوان پیمانا دانای يدكود گل پیغمبری صلاة والسلام مور کرین دست بيكا دجمناتيا وانا بفيرانگي بو ادبجن جارا كي جنكا مسلمان چو دكانا جهية كي قينقاعي سرو چافتويت پیچای بون
هندك جهي ما نبيفا دا ريخو اشكراكتن يعني بيشي سرچوا لادن اوي قوي خو ندوان او رابون وكياري بيكرن دهمنا كراسي ابناف ملافا جريدا دمياري نشتي بيكو بيب حسيت دا جربو هندك اجلاشي ديار ببيت بشتي او چه بوي يوان فياي هميا بجنكا مسلمان كرا كني جنكي كرا هوار مسلمان كت هواري هاتو دكاندار جهي كشت اوی جهیت الویره الدکانت آماده بوی اب مسلمانی ورهاتن و مسلمان کشت اب ویچنده ات نافبرا مسلمان و جهیا دا نخوش بو پیغمبری صلی الله علیه وسلم ظلمت بنی قینقاعیه کم کرن دا بجیته هشیاری خوبن اگر او خود بسری بباورت قریشی اینای دی بسری هواجی اینت بلی اوان خوب منت کرو گوت ای محمد منا این رضا قریشیا او چه شر لگدانا نزانن ام اگر شرطه بکین دشنی زانی کنم چه ظلمین و ام چه مروفین پیغمبری صلی الله علیه وسلم او خدای مازن باش آگهدار کری طبیعت بنی اسرائیلی یخاروویچ ات قرآن پیروز دا پیغمبری صلی الله علیه وسلم زانی کو اف دفن بلندی جهیا پیتوی کل مکیه دا پیخو زیده برکا خودریش نکن لو فرمان دا مسلمان قصد تاخی قینقاعیه بکن و دوره لی بگرن پازدار روژا پیغمبری صلی الله علیه وسلم او دور پیچ کرن بله قط ظلامت الشرع اش کن مشکل ندرکتن و زیرکی و پهلوانی خود یاد نکرن دیماهیه وش برکو سروکی منافق عبدالله کره ابی گلک هیوی و رجاش پیغمبری صلی الله علیه وسلم کرن که چل هوارتوی جهی نکتن پیغمبری صلی الله علیه وسلم بریار دا کشتنه نکتن بله دوید هر ایک بتنه دوارکی بار و اشتشتا بخوبتوش مدینه در کبت پشتی شر بدر بصالة كي بباورت مكيه رحتو تنا نبون وش بري آطاف مظن او بسري وان هاتي وهندكش مظنت مكيه يدكو مروفت وان هاتينا كشتن بدست مسلمان روجا بدر وكي عكريمي كرة ابو جهلي وصفواني كرة اميي وجلك دي افا قوتن شرم ابو ما ام سرشور المكيه الرينين وطولا مروفت خوفانكين ديما هي السروي باوري كومبون كو هر ايك جوان دويتن هندي جبيتن مالي پیشکش بكتن پیخمت خو آماده کرن جبو شر مسلمانا ابو سفيان اب مظنت قريشية و گريان و سرو گرگيرت مكيه همي كون کرن و پشتی زيده دانستاندن کرين گوتن چرينينن هبيت نبيت دويت طولا خوب بسطينين اگر نه دفهت امتشيت اتناف عربا همي دا كافرو بباورت مكيه خو و باش لیک دان و کار خو کرن دابر مدینه و بچن المدینه جیانا که راحت و تنا پریوت شو پشتی پترش ده روژا اش دسپیکا هیوا دهه کت بجن هیوا شواله اش سالا سیه مشختی چوین دنگو باس گهشتن مدینه کو کافرت مکه هیت خو لیک داین و نزیک درکون و بر باجر وان و بین السبیدایا که اینیه اشبه هيفاها هيفا شوالي بشتي پیغمبري صلى الله عليه وسلم نفيجا سبيدي البراهية مسلمانا كري الدور خزفري قود شفدي من تخوني دا ديد چيلك النكمن ادهاتا وكشتن و شير من درزكت كفتي ومن دست خود كرات كمزرية كي مكم دا قوتن اي پیغمبري خودي تو چو معنى بو في خونيت بيني پیغمبري صلى الله عليه وسلم قوت من بين خوشه افا دو اطافن دي بسر مدائن السبيدة هي في رجهنين رجه ايني حتى نزيكي نفرو دنگو باسط قريشية جاشتين مدينة حتى نفرو قربالغة كمازن بول مزگفتا پیغمبری صلى الله عليه وسلم مسلمان تيكت هاتن و تيكت شون دانستاندن تكرن السروي كاري بيتوي كو بكن هندي پیغمبر بو صلى الله عليه وسلم ادگوت اگر ام بمينينت باجر خدا چتره چونکی گاوان هیرش دا باجری او دشکن اجبرکو برگیری ما دیا مکمتر بیت بلی بارابترش مسلمانا و بتایبتی او گنجت الروجا بدر آماده نبوین دلوانت چوی اش مدینه درکون و بچن برسنگی لشکری کافرا بگیرن گلکی شوان هیوی و رجا اج پیغمبری صلی الله علیه وسلم کرن و بریوان بدت الشری بلکی تیدا شهید ببن و جوی خیرا مزن ببار نبن اج خو هندک اجید گوت ای پیغمبر خودی بحشت اج دست من نکه شیر خودی و پهلوان میدان شرا حمزه کره عبد المطلبی رابو سرپیا و گوتا پیغمبری صلی الله علیه وسلم از پوی کما یه قرآن بوتا هنارتی اگر عمل برسنگ وان راوستیاین دب درستی شریکین دمی بویا نیفرو
پیغمبر صلاة السر بن ابسر منبری کفت و دست بخاندن خود با روژا اینیه کر تیدا فرمان المسلمان کر کت مجد بن ات جهاد خدا و پشتی نویجا اینیه کری چو ات مالا دیکا مسلمان عایشای و جلکت خویت شری کرن برخو و در کفتا مزگفته و فرمان دا لشکر بیتا آماده کرن مسلمان دید هر وکی وان رنگ کتکیه که الپیغمبری کر صلاة السر بن لو گوتنی ای پیغمبر خودی نکو ما کتکیه که التکر بید اگر تب در کفتن نخوش بیتن قیدینا کت دمینینت مدینه دا پیغمبری صلاة السر بن گوتوان دم پیغمبرک کار خوی شرید کتن و جلکت خود کت برخو بوینین لیوه ببید سرکش منافقه عبدالله کره ابی بن سلولی ایتج وان کسابو يتد قوتن يا باش بما أوا أم إش مدينة ندر كفين يعني أوجي السروي قوتن بو يا پیغمبري صلاة السر بند قوت بل ويش برهند بو ويش برهند بچندت قوت چونكي ويد قوتي بلكي قريشي اگر بهيز خو بين سر مدينة بشن مسلمان ببنيات كان وبلاواش ماذا كان اجلايا كديفا هندي هنت ينويرك والترسينوك بو هندي جبان بو ندويا لشكر مسلمان در كفيت الشرعي اجبركو هندي دويتن أوجي اتقل در كفيت دمي پیغمبر صلاة الله عليه وسلم القوتنا خو ليفا بوي و بوي كري يا صحابية توي قوتي عبد الله كري أبي جلك بين نخوش بو قوت محمد شو بهاي نادتا من قوتنا من العردي دات و قوي خدتا هندك بچيكو جحيلة سرگرم لشكري كفرة زيترشي مسلمان در كفت بو لو او پتر نزيكي مدينة بون حتى جهشتنا نزيكي چياي احده او كفيتا جيريا مدينة هجمارا لشكري كفرة 3000 کس بون و هجمارا کمازن اش جنکاجی ادیال خو اینا بون اش برهنده دا پتر اب شریفه ببن يعني دا تشجيعون بكن و وكي رجا بدريجي داش ميدان الشري نرفن يعني الشر مد جنكا دا نرفن الشري سر لشكري وان ابو سفيان بو ابو سفيان جنكا خو هندا كيچا عتبي اوجي ديال خو اینا بو هندي دفيا بچاوت خو ببينتن دام ظلامت مكيه طولا بابوي و برايوي و مامويش مسلمان آفت كان مظنة قريشية هبو ادقوتن جبير بن مطعم اوی مروفی ماميل روجا بدري هاتبو كشتن اوی مروفی بنيكي حبشي هبو ادقوتن وحشي قضا كافرة مكيه في در كفن شري جبيري قوتا بني خو الروجا بدري اوان مامي كشتي تمروفكي زيركو ساقواني اگر في شري دا تمام محمدي پیش مامي مفا كشت از ديتا آزاكم وحشي البرفي اكهات چونكي مرادوي او بو آزاد ببيت و اوجي وكي خلقي هستي ابسر بلنديت ناف مروفا دا بكت اتبجن هر جارك وحشي اتبر هندي رد بوري هندي دقوتي اي وحشي لزي بكا دل مهيم بكا ويا ظنايك و بابو براو مامي هندي البدري ابدستي حمزي هاتبونا كشتن لشكري مكهية برب مدينة و در كفتن هجمار وان وكي ما قوتي 3000 كسبون و 200 حسب جي اتقلوان دا هبون اجبلي حشترا مظن لا راست خالد بن الوليد بو و لا يشبه عكثي ميكورة ابو جهل بو مسلمان پشتی نیورو یا روژا اینی اج هیوا شواله اج مدینه در کفتن پشتی وانجی کار شریکری هجمارا وان دم در کفتین 1000 کس بون پیغمبری صلی الله علیه وسلم آلا خو کرد دست مصعب کره عمیری دا اپریفا مظن منافق عبدالله کره ابی بن سلولی خو تورا کر خو عجز کر و گوت بوچی پیغمبری بگوتنا من نکر اذا محاله ادگلوی گوی خو اتداتا بچیکا و مقصد او بو هجتك بخو هل بخيت دا بيب زفري تمدينه پاشی کرا نمردی رابو ادگل 300 کسافه اشیت وکی خو منافق یان باوریان یا که مصصت اش مسلمانا و در کرن و زفری نمدینه مسلمان ما نلویر 700 کس برانبر 3000 کسا پیغمبر صلی الله علیه وسلم اپلشکر خواه گهشت وی گلی یکود کویتا جیای احده نزیکی لشکر کافر ابو پیغمبری صلی الله علیه وسلم لشکر دانا جهکی کوچیای احده بکویتا پشت وان گوت داچیا بوما ببتا پرجان اجلای که دیوه پنجی رمبازت زیرک اشناف لشکری گرتن و عبدالله بن جبیر کرم مزن وان کمروبه که زیرک بو و گلکی سگوان بو و گوته هندل سروی گرکی بن دا پشتا ما پارزن و نهلن سیارت وان الدورما ابزفرن نوا بیت هنجه خو بردن اگر هودیت ما او همی کشتن جه خو برندن و دیسا اگر هودیت وان ام همی کشتین اد هوارا منائن
پاشی پیغمبر صلی الله علیه وسلم رابو لشکر اپریز کرد دید هندک جحیلت بچی کیت ناف دا گوت اوان هین خوب دن پاش و پشک داریت شریدا نکن اجوان جحیلا اسامه کر زیدی بو و زید کر ثابتی و براء بن عازب و چندکی دیتری هندک اجوان جحیلا ادگوت دم الرجع احده پیغمبر صلی الله علیه وسلم الناف لشکری جریای دا بچی کا جه بگرت و ودر کتن ما خوب بلندت کر و امراد بونیا سر تبلت بیت خوب دا پیغمبر صلی الله علیه وسلم وقتی مد بینت بجت اوجیت مازنن و ما نداره ختن یعنی هندی هم توان حست کر پشک داریت جهاد دا بکن بری دست بکرن شری هر دولایا اب درستی کار خو کر ات بیجن پیغمبر صلی الله علیه وسلم اتناف حوالت خدا رابو و شیرک دستا دا بو گوت کی دوی شیریش من ورگرید بلی بشرطی افرو حق وی شیری بدته کس نوری آجی ور بگرید گوت نکو اب مذا نایتن ام حقی بدینه صحابیه کی اد گوتن ابو دجانه گوت حقی چی ای پیغمبر خوده پیغمبری صلی الله علیه وسلم گوته حقی اوا تو الدجمنی بدهی یعنی شریف بکی حتی خارد بید دستی تدا ابو دجانه گوت بدمن هر دو لشکر کفتن برانبر ایک او شری دست بگر